اگر منے بنو سنٹر جیل سے موجود ہوں دمو بیک گراؤنڈ تو سے اول اتیون کا ایدیون ورنا گوری ہے چے گے تن 27 رمضان منے دا زوی کا افطار پارٹی پروگرام سے شو دا دا افطار پارٹی پروگرام شے چے کیم مل گری تا اون کڑا دا مو سرا ویلوڑ پولیس ولا جام شید بھائی چے میٹ اول ہوان ورنس بن بھائی دی توز ڈیرا زیوتا شکریہ چے تہ پدمرا نیولی ٹیم شے او دیمرا جادو جہد دیو کو چے تہ دگے قیدیوں نے پسار بندے نہ نرنا واتلے او میش چے دا تیم پروگرام کڑا دا یقینن دے دگے قیدیوں نے دگے ډیر سخت مشکلات تھی اے دچ دے چا سرا سکی سے خبرے تہ شاید کنا پ ایک بندے الا پاک غفور رحیم دا سیکو گنانگور وی سیکو بے گنای میش دے انسان نہ نفرت نہ کای میش دے جرم نہ نفرت تا سیک چے تیم جرم نے کای کنا میش دے کنا نفرت تا دے انسان نہ میش نفرت نہ کای میش نن دا تیم افطار پر ٹھیک ریے دو دے کسنے دے پورا یقینن چے داخل کا میش تے سترگی دی دادی چے کلا انسان تا پ دا ٹول پاکستان شے یودا ٹکا اوشی کنا شارہ تپ دے پاکستان شے پابند شلے بعد بے ایک تا جیل شے داخل تی اے میش تو سے زیوڑی نہ دی دے میش تو سے ملگری دی دے میش تو سے دے محلے کا سون دی تو سے نادا گزارشتا چې ډیر خیال کا یہ ډیر مختاتا سیر یہ کلا چې دوزے تارو شکنا بے ډیر شیر وی ہو پدو دے شگی دار شی میر ننچ دا دوزے شگا کڑا دا لپاکتا دے میر دا سرخوانیا کبیلو منزیر کی پداش میر سارا چاک آپریشن کڑا دا مالی تا اونیر سارا کڑا میر دے ایک ملگری آشو کوریا دا کائی و میر ایک ملگری دا وی چې دگا گوند میر سارا تا اون سو تیے میر ارزوی تا کوشش کائی چے تو سے حق تو سے حقوق دگا خلکے تا ویرا سائی چے سیکی حق دوری دی نو اکثر ملگری چې کلا دے جیلول پو برش دا سا خبر شی بس بے دیر ډیر بیٹ کامنٹس کائی دا سے ماکا یہ پدا دی شے چا پلور دے چا زائدہ چا سڑائی دا اے چال ود دا دس بالکل یما کا یہ کوشش کا یہ چ دگے تے پرادا او گنے کا یہ دا مشتو ہتا دا او گنے کا میجو دیتا دا او گنے کا تو دی مسئلے او سر او جگہ لے ڈیرے ملگری سر دے ملاقات نہ او کڑے سب بنیا دی مسئلے سو اے دی اکثر ملگری دس دی چ ابے گنا دی کسون شتا پشا گنا گور شتا پشا پ جرم شرو غلی دی ڈیر غریبون دس دی چ ا لیا کا قسم یا کا قران یا کا ہر قسم یا کا چہرہ میش بے گنائی ز چ تیم اے واخ ذمہ دار کسون دی عدلیہ دو ایک تازہ دے کہ کون چھ برائے مہربانی پدا سے غبن دلش کی سپیشل یگو کہ ڈیر دس کا سوندی چھ دے ایک زندگی زا کیری بے گناہ دا گناہ گور نہ دا زندگی زا کیری سپینا خلو رغلی دی غریب بندا دی چھ زندگی گشلا چھ سے کیا دے دکشی ذمہ دار کا سوندی کائنڈلی دے تلش کی توجہ کیے ڈیر اڑے رمانا نہ کام کرما سے لاز چیف جسٹس اف پاکستان تو یہ چھ پدا چلے سے تقریبا 9% بے گناہ خلق پروت دی 10% رو گناہ گور وی لہذا چیف جسٹس آف پاکستان نا بل کو وہ دے کے پی کے چیف جسٹس مسرت ہلالی صاحبہ چلالا سموٹ و ایک شنوغلی ہو دا بے گناہ خلق چی سیم را دی دا فوری طور خلاص سپیشل چی تیم بے گناہ خلق دی سپیشل بے گناہ دیر من نا جمشید بھائی سرانگی پیر صاحب خبر اکڑے جمشید بھائی خبر تو سور بدلے قدر من پو بنو جیل شے چی کما دوے ما شوم آزان اوشو ہو دے ایک انا بدے سائی ایک انا بعد دا افتاری پروگرام تو سے اگینی اچ دا کیب حوالاتیون یا قیدیون دیگر دے پر افتاری پروگرام ہو دا گا دیر من نا شکریہ ماما جی نو دا زوی کده افطاری چې کیم سیټ اپ تعالی یاد دا زوی که مختلف زوینه ده بانی جیل ده خو په درشه ده جنوبی ازلا چې سمرا علاقه وطن نه دي ګټ ټول خلک په درشه موجود ده په درشه اکثر برخه نه داسې دي چې د ایګه بیزی حروب دي اے بیزی حروب دي بیزی انسته دي چې تیم مشکلات دي د جیل چې کیم انتظامیه دو صبای ایګه نامیش دا گزارشته چې جیل طرف توجه کی چې تیم کسونه سمه سالي دي افاند نه سپوته شوې دي مهرباني وکړي دي ته فاند ریلیز کی چې دي ته د بیزی وکړول لږ سخولتینه دي ته بیراشي ځکه چې ډیر په تکلیف شه دي ډیر مصیبت مسئله دي